الرحیم۔ السلام علیکم۔ ما منتا گراں وتی درہیں برات و گوارانی کہ مرچی اتکگاں ادا ساڑیاں و مئے براتانی بارا گپ جناں۔ اے منی برات رفیق ہومان ایں کہ ایشی ءَ را 21 ستمبر 2000، رفیق ہومان بلوچ ءَ را 21 ستمبر 2014 ءَ چہ نگورا چہ آیگا بیتا تا تربتا، گڑا آ نیم راہا چست کنگ بیتا۔ رفیق ہومان بلوچ ہیڈ ماسٹرے بل نگورے۔ رفیق ہومان یک انچیں ہستی بیتا کہ آئی ءَ وتی نگورے وڑیں انچیں علاقہ، پسماندہیں علاقہ ءَ را تعلیم داتا کہ اودا مردماں نزانتا کہ تعلیم ءِ جند چی اے۔ آ یک انچیں ہستی بیتا کہ آئی ءَ شاعری ءِ توکا ہم مزنیں کارے کتا۔ آ پہ وتی مات و گوارانی واسطہ یک مسترے بیتا۔ ایشی رفیق ہومان ءِ روگا چہ رند ما انچو بزگ بیتگیں، گوشے ما چورا بیتگیں۔ رفیق ہومان ءِ روگا چہ رند آئی ءِ مات انچو ہلاس، انچو ہلاس انت کہ آ بس ہمے گپا جیڑیت کہ بلکیں مرچی نہ باندا منی چک کیت منا سر بیت۔ اگاں ما اسلامی قانونانی توکا بچاریں، یک انسانے ءَ اگاں جرم نہ کتا، گڑا آئی ءَ را 24 گھنٹہ ءَ چہ بعد آئی ءَ را یلہ دیگ بیت۔ اسلام ءِ، پاکستان ءِ قانونانی توکا اے گپ ہستے کہ یک انسانے جرم کن، آئی ءَ را عدالت ءَ آرگ بیت۔ بلے مئے بلوچستان ءِ توکا ہرچی یک انسانے، یک ہر یک بلوچے کہ چست بیت، آ انچو گمشدہ کنگ بیت، انچو گار کنگ بیت کہ کس نزانت کجا شت۔ مرچی مئے بلوچ، مئے لواحقین شتگاں اسلام آباد ءَ ڈی چوک ءِ سر نشتگاں۔ آ ہمے گپا کناں کہ مئے مردم کجا؟ بلے عمران خان ءَ را ہمینچو ٹیم نی کہ 2 منٹ بکشی بیت، ہمیشاں ہمے یقین دیائینی ءَ بکنائینی کہ ما شمئے مردماں کاراں۔ آئی کرا ہمینچو ٹیم نیست کہ بیت ایشانی گوما گپ بکن۔ انگا فواد چوہدری ہمے گپا جاں گوشی کہ بلوچان، مئے پنجابیان بسا چہ کشگ بیت و شہید کنگ بیت، گڑا آیانی ماتا ما ایشانا ریسپانس نہ دیئے۔ آیاں کہ تو ریسپانس نہ دیئے، آیانی تو کہ سادا دات نہ کنئے، گڑا آیان تو چیا گوشئے شما پاکستانی ات و شما ناراض بلوچستان، شما بلوچستان مردم ناراض انت۔ بلوچستان مردم اے حساب چون ناراض نہ با کہ آئی رفیق اومان چک آ ٹیما ننکے بیتا۔ رفیق اومان کہ گار بیتا، ننکا گپ نہ زانتا۔ مرچی ہمے چک گوشی کہ منی ابا باریں کدی کئے۔ اے بلاہیں افسوس ءِ گپے۔ رفیق اومان ءِ چکاں سانگ کتا۔ نی آیان رفیق اومان ءِ نماسگ است۔ بلے رفیق اومان ءِ جند گار پہ ہمے چماں بچاری کہ منی نماسگ باریں چچکینا۔ ما بس آخر ہمے لوٹاں کہ منی براتا ہر جاگہ آئی ریاست بیاری، ہر جاگہ آئی حالی بیت۔ منتوار شما درستانی۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔